وڏي ڳالهه آهي. مينهون ڏاتوء ناهن ڪاهيون ته پوء ايتري همت ڪچي ۾ ڪنهن کي ٿي آ؟ جو ڪچي مان مينهون ڪاهي ويو. سردار ته اهو ٻڌايو ته پوليس ڏاتوء کي ڍور وانگر ڪٽيو آهي پر شاهد اها شاهدي نٿا ڏين. يار ائين به ٿي سگهي ٿو ڏاتو جي آڙ ۾ ٻيو ڪو ڌڪ هڻي ويو آ. انهي مسئلي جو هڪ ئي حل آ. ڌنار کي ڏاتو ڏيکاريون. خبر پئجي ويندي ته مينهن جو چور ڏاتو آهي جا ڪو ٻيو. اسان مان ڪير به ان ڳوٺ ۾ ويو نه موٽي وري ڪچي نه ايندو. بچل خان جي راڄ هٿان پنهنجا هڏ گوڏا ڀڃرائيندو. يار ڳالهه ته ٻڌو، ڪاهي ويل مينهون ڪهڙو اسان جون ذاتي هيون، هڪ ئي سٽ ۾ ڪک پن پورو ڪنداسين. واهه ڙي واهه، راتين جو پرايا لوڙها لتاڙيون اسين. ان لاء چوري ڪئي سي ته اسان جون مينهون چور ڪاهي وڃن. ادا پوء چور ڳوليو نه، پير کڻو ته پوء پلاند ڪيون. چور ڏاتو کان سوا ٻيو ڪير نه ٿو ٿي سگهي. پوليس اڄ ڏينهن تائين ڪو به ڏوهه ڏاتو کان واپس ناهي ڪرايو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.